منهنجا دوستو، منهنجا عزيزو، الله تعالي جل شانه شال اسان سڀني کي صراط مستقيم تي هلڻ جي توفيق عطا فرمائي. رب ڪريم شال پنهنجي سخاوت عنايت منجهان اسان جي جهولن کي ڀرپور فرمائي. هي 15 شعبان جي برڪتن ڀري رات الله جي ذات کان گهرڻ، پنڻ ۽ التجا ڪرڻ جي رات آ. مؤمنن جي لاء هر رات گهرڻ جي رات هوندي آ. پنهنجي مالڪ ڪريم کان پنڻ ۽ التجا ڪرڻ جي هر رات هوندي آ. ڪتاب لکن ٿا ته الله تبارڪ و تعالي جل جلاله جل شانه رات کي ٽن ڪمن جي واسطي پيدا ڪيو آ. رات ٽن مقصدن جي واسطي بنائي وئي آ. جيڪڏهن ڪو ماڻهو اهي ٽي مقصد پورا نه ٿو ڪري ته قيامت جي ڏهاڙي ۾ رات ان جي مٿان فريادي هوندي. پهريون، رات کي رب آرام جي لاء پيدا فرمايو. ڏينهن جو ڪاروبار جو ٿڪو ماندو انسان رات جي وقت ۾ سڪون ۽ فرحت وٺندو آ، ٿڪ ڀڃندو آ، بستر تي آرامي ٿيندو آ، اها رات الله تعالي آرام جي لاء خلقي. ٻيو، رات کي خلقڻ جو مقصد هيء آ ته رات جو ڪجهه حصو ٻانهو الله جي عبادت ۾ بيهي، خدا جي بندگي ۾ اڀ پيرو بيهي الله کي ياد ڪري. ٽيون، رات جي خلقجڻ جو مقصد ۽ غرض اهو آ ته ٻانهو پنهنجي رب جي دربار تي دعا ۽ التجا ڪري. بزرگن فرمايو ته پنهنجي رات کي ٽن حصن ۾ ورهايو. هڪڙو حصو ننڊ ۽ آرام جي لاء بڻايو. ٻيو حصو نماز ۽ تهجد جي لاء بڻايو. ٽيون حصو جڏهن رات جو آخري حصو اچي ته ان رات جي آخري حصي ۾ دامن ڦهلائي پنهنجي مالڪ جي دربار تي دعائون گهرو، التجا ڪيو، خيرات پنو. ڇو ته رات جي پوئين حصي جي اندر جڏهن ڪو ٻانهو الله کي سڏيندو آ ته اهي سڏڙا رب کي ڏاڍا وڻندا آهن. اها دانهن ڪڏهن به رائيگان نه ويندي آ. رات جي پوئين حصي جي دانهن ورنائي ويندي آ. اها دانهن جي اها دانهن ورنائي ويندي آ. منهنجا دوستو! هي ته هر رات جي ڳالهه آ، پر جڏهن 15 شعبان جي رات ايندي آ ته اها پوري جا پوري رات الله جي رحمت جا پڙها ڦرندا آهن. 15 شعبان جي رات ۾ هر لمحي، هر گهڙي، هر پلڪ الله جي رحمت پڪاريندي آ ته آهي ڪو گهرڻ وارو؟ آهي ڪو پنڻ وارو، آهي ڪو مشڪل وارو، آهي ڪو دردن وارو، اچو اچو توهان جي دردن کي ميٽڻ جي لاء مان الله پنهنجي دربار لڳائي آهي. جيئن بادشاهه وقت جا کلي ڪچهري لڳائيندا آهن، پوء هر هڪ ماڻهو کي حڪم هوندو آهي ته بابا پنهنجون درخواستون کڻي اچو، پوء بروقت آرڊر ٿيندا. ڪو چوندو سائين مون کي نوڪري کپي، ڪو چوندو سائين مون کي هي مشڪل آ، ڪو چوندو مون کي هي ضرورت آ. پوء شاهان وقت بروقت هر درخواست تي فيصلو ڪندا آهن، آرڊر ڪڍندا آهن. پر هي پندرهين شعبان جي رات مالڪ الملڪ رب العالمين جي ذات بابرڪات پنهنجي کلي ڪچهري لڳائيندو. رب جي پاران اعلان ٿيندو آ، هل من سائل فاعطيه، آهي ڪو منگتو ته ان کي عطا ڪيان، هل من تائب فاغفر له، آهي ڪو گنهگار، آهي ڪو بخشش گهرڻ وارو ته مان الله ان جي گناهن کي معاف ڪري ڇڏيان. چئو الله. لائوڊ جو منهن ٿورو هيڏي ڪيو. الله الله الله. او منهنجا دوستو! منگتا ۽ سائل انهي تاڙ ۾ هوندا آهن، تاڪ ۾ هوندا آهن ته فلاڻي خان جي ديري جي بٽئي ڪڏهن ٿيندي؟ ڪونه سمجهيو جي؟ جڏهن ڪنهن امير، ڪنهن نواب جي ديري جي بٽئي ٿيندي آ ته هڙئي منگتا ۽ سائل اچي جهوليون جهليندا آهن، ڇو ته منگتن کي خبر هوندي آ ته جيڪا خيرات ان ديري جي بٽئي تي ملندي آ، سي گهر ۾ اچڻ کان پوء اها خيرات نه ملندي. هي ته دنياوي اميرن جي ڳالهه آ، پر الله تعاليٰ جل شانه جي رحمت جيڪا هر گهڙي ٻانهن جي لاء عام هوندي آ، پر جڏهن پندرهين شعبان جي رات هوندي آ، اها ته خصوصي رب جي رحمت جي ديري جي بٽئي هوندي آ. پوء سائل، پوء منگتا، فقير انهي وقت جي تاڙ ۾ هوندا آهن، ڪڏهن مالڪ ڪريم جي سخاوت جا اعلان ٿيندا ته اسين به پنهنجون خالي جهوليون ڀرپور ڪنداسين. منهنجا دوستو! دعا گهرڻ، التجا ڪرڻ. اها گويا رب جي دربار خيرات وٺڻي آ، اهو ڄڻ ڪي الله جي دربار جون خيرات جون جهوليون ڀرڻيون آهن. دعا، دعا مؤمن جو هٿيار آ، دعا ٻانهي جي لاء زرهه آ، جيئن دشمن حملو ڪندو آ ته ماڻهو زرهه پائيندو آ ته دشمن جي هٿيار کان بچي پوندو آ. دعا دنيا آخرت جي مصيبتن کان ڇوٽڪاري ۽ بچاء جي لاء زرهه ۽ ڍال هوندي آ. دعا ٻانهي کي الله جي دربار ۾ قريب ڪرڻ واري هوندي آ. منهنجا دوستو! دعا جڏهن ٻانهو گهرندو آ، اهو ٻانهو الله جي قريب ٿي ويندو آ. دعا سڀني عبادتن جي جڙ اهي. الدعاء مخ العبادت، مديني واري سائين فرمايو ته سڀني عبادتن جو مغز جيڪو آ سو دعا هوندي آ. ڇو ته الله تعالي اعلان فرمائيندو آ، وقال ربڪم ادعوني استجب لڪم، تنهنجو رب ٿو فرمائي ته اي ٻانها مون کون گهرو، دعا گهرو، التجا ڪيو ته مان الله توهان جون دعائون قبول ڪندس. دعا گهرو ته، دعا گهرو ته. اهو الله جو فيصلو آ، اهو رب جو قانون ٺهيل آ ته الله تعاليٰ جل شانه پنهنجي در تان گهرڻ وارن کي خالي نه موٽائيندو آ. اهو رب جيڪو پنهنجي ٻانهن کي اڻ گهريون خيراتون ڏيندو آ، اڻ گهريا رزق ۽ انعام ڏيندو آ، سو گهرڻ وارن کي ڪيئن پنهنجي در تان خالي موٽائيندو؟ حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا، تقدير جيڪا انسان جي مٿان لک پڙهه لوح محفوظ جي ٿيندي آ، لا يرد القدر الا بالدعاء، تقدير رد نه ٿيندي آ، مگر دعا اهڙي شيء آ جيڪا آيل تقدير به موٽائي ڇڏيندي آ. ٻانهي جي مٿان ڪا مشڪل ايندي آ، ڪو درد ايندو آ، ڪا حاجت ايندي آ، ڪا مصيبت ڪڙڪندي آ، پر ٻانهي جي دعا اهڙي شيء آ جيڪا آيل مصيبت کي رستي کان واپس موٽائي ڇڏيندي آ. دعا اهڙي شيء آ جيڪا پهڻن کي پگهرائي ڇڏيندي آ. دعا ڏونگر ڏاري وجهندي آ، جبل جهوري وجهندي آ، نه ٿيڻا ڪم ڪري ڏيکاريندي آ، مشڪلاتون ٽاري ڏيکاريندي آ. اڙي دوستو اسان دعا جي حقيقت سمجهي ڪونهي ڪا، دعا جو نفعو اسان ورتو ڪونهي ڪو، دعا کي اسان سمجهيو ناهي ته دعا آهي ڪهڙي شيء. او مٺا! اڄ رات جيڪا دعا اجتماعي گهري ويندي، آئون چاهيان ٿو انهي دعا گهرڻ کان اڳ ۾ توهان دعا جي حقيقت کي ته سمجهو ته دعا آهي ڪهڙي شيء. صلوات منهنجي سائين تي. وري صلوات بلند آواز سان اللهم صل علي سيدنا. ومولانا محبوبنا محمد وآله واصحابه اجمعين تقدير جيڪا ٻانهي جي لاء لوح محفوظ مان لکجي ايندي آ، تقدير کي ٻي ڪا چيز نه ميٽائيندي آ، مگر ٻانهي جي گهريل دعا ٻانهي جي تقدير کي به موٽائي ڇڏيندي آ. تدبير. تدبير تقدير کي نه ميٽائيندي آ پر دوستو دعا تقدير کي ميٽائي ڇڏيندي آ. هڪڙو ٻانهو آ جيڪو مشڪل ۾ آ، درد ۾ آ، حاجت ۾ آ، جيڏي مهل ٻانهڙو رب جي در تي هٿڙا کڻندو آ، رب فرمائيندو آ، ان الله يستحي من العبد ان يرفع يديه ما فيردهما خائبين جڏهن منهنجو ٻانهڙو اميد جا هٿڙا کڻندو آ، دعا جا هٿ کڻي مون رب کي سڏيندو آ، اوڏي مهل مون رب کي حياء اچي ويندو آ، ڪيئن پنهنجي ٻانهي جا هٿڙا خالي موٽايان، جيڏي مهل ٻانهو نماڻو چهرو ڪري مرجهايل چهرو کڻي هيڻو حال بڻائي مون رب جي در تي ٻاڏائيندو آ، مان رب ضرور ان جي حاجت پوري ڪري ڇڏيندو آهيان. وقال ربڪم ادعوني استجب لڪم تنهنجي رب ائين ئي فرمائي ڇڏيو آ، او منهنجا ٻانها گهر ته مان قبول ڪيان. ان الذين يستڪبرون عن عبادتي بيشڪ اهي ماڻهو جيڪي منهنجي عبادت کان وڏائي ٿا ڪن، عبادت کان وڏائي ٿا ڪن، سيدخلون جهنم داخرين انهن کي ذليل بڻائي جهنم ۾ ڦٽو ڪيو ويندو، انهن کي ذليل بڻائي دوزخ جي عذاب ۾ ساڙيو ويندو، جيڪي منهنجي عبادت کان وڏائي ڪندا آهن. عن عبادتي، يستڪبرون عن عبادتي ٿا وڏائي ڪن منهنجي عبادت کان. انهي آيت ڪريمه جي تفسير ۾ منهنجي سهڻي حبيب مديني واري تاجدار فرمايو، تفسير در منثور ۾ روايت اچي ٿي پئي ته مديني وارا سائين ٿا فرمائن، عبادتي منجهان مراد عن دعائي يعني جيڪي ماڻهو دعا گهرڻ کان وڏائي ڪندا آهن، انهن کي مان رب ذليل بڻائي جهنم ۾ اڇلائيندو آهيان. او ٻانها! تون دعا گهرڻ ۾ وڏائي نه ڪر، دعا گهرڻ کي، دعا گهرڻ کان تون رڪجي نه وڃ، پنڻ کي رب جي در تي گهرڻ کي پنهنجي لاء عار نه سمجهه. ڪي ماڻهو چوندا آهن، ادا دعا گهرون ٿا رب ٻڌي ئي ڪونه ٿو، ٺهيو هاڻي ڇڏ. رب ٿو فرمائي ته جيڪي منهنجي دعا گهرڻ کان رڪجي ٿا وڃن، دعا کان منهن موڙين ٿا، دعا گهرڻ بند ٿا ڪري ڇڏين، اهي شخص جهنم ۾ ذليل بڻائي اڇلايا ويندا. او ٻانها دعا گهرڻ کان رڪجي نه وڃ، رات ڏينهن گهرندو رهه، گهرندو رهه، رب ڪريم تنهنجي هر التجا کي قبول ڪري ڇڏيندو. چئو الله الله. الله الله الله. مستدرڪ حاڪم ۾، مسند احمد ۾، ابو هريره رضي الله تعالٰي عنه کان مروي حديث ٿي اچي، منهنجي سهڻي حبيب فرمايو، من لم يدع الله يغضب عليه، جيڪو الله کان دعا نه ٿو گهري، رب ان تي ڏمرجي پوندو آ، رب ان تي ڪاوڙجي پوندو آ، اڙي ٻانها گهرين ڇو نه ٿو؟ سمجهي ڳالهه يا نه؟ جيڪو دعا نه ٿو گهري، جيڪو دعا نه ٿو گهري، جيڪو دعا نه ٿو گهري، انهي تي رب ڏمرجندو. اڙي ڇو نه ٿو گهرين؟ گهر ته مان رب توکي عطا ڪري ڇڏيان. مسند احمد ۽ طبراني ۾ معاذ کان مروي حديث آ ته سائين فرمائن ٿا، لن ينفع حذر من قدر ولڪن الدعاء ينفع مما نزل ومما لم ينزل فعليڪم بالدعاء عباد الله سرڪار فرمائن ٿا ته تدبير تقدير کي نه ميٽائي سگهندي آ مگر دعا گهرڻ سان ٻانها توهان جي تقدير ميٽجي ويندي آ. او منهنجا ٻانها! جيڪا دعا تون گهرندو هئين، جا شيء نازل نه ٿي آ، اڃا هاڻ نازل ٿيڻ واري آ، انهي مصيبت کي به ٽاري ڇڏيندي آ ۽ جيڪا مصيبت نازل ٿي چڪي آ، انهي آيل مصيبت کي به دعا ٽاري ڇڏيندي آ. مصيبتون ٻن قسمن جون آهن، هڪڙي جيڪا اسان جي مٿان پئجي چڪي، ٻي جيڪا پئجڻ واري آ. مديني وارو سائين ٿو فرمائي، پيل مصيبت به ٽري ويندي، جيڪا پوڻ واري آ سا به اڌ مئون موٽي ويندي. فعليڪم بالدعاء عباد الله سرڪار ٿا فرمائن ته اي الله جا ٻانها دعا گهرڻ پاڻ تي لازم ڪري ڇڏيو، دعا گهرڻ کان ٿڪجو نه، گهرندا رهو، گهرندا رهو، رب به قبول ڪندو ئي رهندو. چئو الله الله. حڪيم ترمذي نوادر الاصول ۾ انس بن مالڪ کان مروي حديث ٿو بيان ڪري، حضرت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، قال سمعت رسول الله صلي الله عليه وسلم ان الله يحب الملحين في الدعاء جيڪي دعا ۾ گهڻي زاري ڪندا آهن، جيڪي دعا ۾ روڄ راڙو ڪندا آهن، جيڪي دعا ۾ استغاثو ڪندا آهن، جيڪي دعا گهرڻ ۾ الله جي اڳيان گهڻو ٻاڏائيندا آهن، انهن ٻاڏائڻ وارن ساڻ الله پيار رکندو آهي. اهي ٻانها رب کي ڏاڍو وڻندا آهن، جيڪي دعا ۾ ٻاڏائيندا، ستائيندا، آزيون ڪندا، نيزاريون ڪندا، اهي ٻانها رب جي ذات کي ڏاڍو وڻندا آهن. اڙي دوستو! عابدن جي عبادت ۾ رب کي ايترو مزو، رب جي رحمت کي ايترو مزو نه ايندو آ، جيڪو گنهگار ٻانهن جي دعائن ۾ الله جي رحمت پرچي پوندي آ. عابدن کي عبادت جو ناز آ، پر گنهگار ٻانهڙو جنهن جو پلو خالي آهن، دامن ۾ پلو ۾ ڪجهه ڪونهي ڪو، اهو نيزاري ڪندو آ ته مولا مون وٽ ڪو آسرو ڪونهي، ڪو عمل جو منهنجا رب ڪريم مون وٽ ڀرجهلو ڪونهي. جڏهن پاڻ کي هيڻو بڻائي رب جي دربار تي ايندو آ، منهنجو ڪريم رب ان کي ڪڏهن خالي نه موٽائيندو آ. چئو الله الله. منهنجا دوستو! تفسير در منصور ۾ روايت آ انهي آيت ڪريمه جي هيٺون ادعوني استجب لڪم منهنجا دوستو! انهي آيت جي تفسير ۾ لکي ٿو قال ربڪم توهان جو رب فرمائيندو آ عبدي انڪ ما دعوتني ورجوتني فاني ساغفر لک، اي منهنجا ٻانها جڏهن تون مون کان گهرندو هين، جڏهن تون مون ۾ اميدوار بڻجي ايندو هين ته مان الله توکي جلدي بخشي ڇڏيندس، معافي ڏئي ڇڏيندس. عليٰ ما ڪان فيڪ، جيڪي به تنهنجا گناهه آهن، جيڪي به تو ۾ خطائون آهن، هڙن ئي گناهن جون مان الله توکي معافيون ڏئي ڇڏيندس. ولو لقيتني بقراب الارض خطايا لقيتک بقرابها مغفرة او منهنجا ٻانها! جيڪڏهن زمين کان وٺي آسمان تائين ڪنارا سڄا تنهنجي گناهن سان ڀرجي وڃن، ايترا گهڻا گناهه کڻي اچين جو زمين جا ڪنارا تنهنجي خطائن ۽ گناهن سان ڀرپور ٿي وڃن. او منهنجا ٻانها! پر جڏهن مون کان اچي دعا گهرندو هئين ته مان الله به ايترو زمين جي ڪنارن جي ڀرپور ٿيڻ جي برابر مان پنهنجي مغفرت ۽ رحمت تو تي نڇاور ڪري ڇڏيندو هيان. جيترا تنهنجا گناهه هوندا، انهي کان وڌيڪ منهنجي رحمت جي تو تي ورکا ٿي ويندي. پر منهنجا ٻانها! تون مون کان گهري ته ڏس نه. هاء الله الله. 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 او منهنجا دوست! نوادر الاصول ۾ حڪيم ترمذي روايت آندي ته موسيٰ ڪليم الله کي رب ذوالجلال جو حڪم مليو ته اي موسيٰ! اي موسيٰ ڪليم الله منهنجي مخلوق کي اعلان ڪري ٻڌاء ته دعا گهرڻ ۾ بخيلي نه ڪيو، دعا گهرڻ ۾، جي. دعا گهرڻ ۾ بخيلي نه ڪيو، مان رب وري خيرات ڏيڻ ۾ بخيل ناهيان، مان رب بخل کي ناپسند ڪندو آهيان، مان رب چاهيان ٿو توهان دعا گهرڻ ۾ سخي هجو، مان عطا ۽ عنايت ڪرڻ ۾ توهان تي سخاوت ڪندو رهان. توهان دعا گهرڻ ۾ ڇا ڪيو؟ ننڊ پئجي ويو هليا، ننڊ پئجي ويو ها. هاء هاء او منهنجا ٻانها مان رب بخيلي کي پسند نه ڪندو آهيان، تون دعا گهرڻ ۾ سخي بڻجي وڃ ته مان خيرات ڏيڻ ۾ سخاوت جو اظهار ڪندو رهان. وري چئو سبحان الله وري وري چئو سبحان الله. او منهنجا ٻانها ڪا وڏي شيء گهرڻ ۾. ڪا وڏي شيء گهرڻ ۾، ڪا وڏي عظيم شيء گهرڻ ۾، تون ڪيٻاء نه ته ايڏي وڏي شيء ڪيئن رب کون گهران؟ الائي ڏيندو الائي نه ڏيندو. جي سمجهو ٿا نه؟ وڏي شيء گهرڻ ۾. جيڪي به آهي نه، او منهنجا ٻانها، ننڍڙي شيء گهرڻ ۾ مون کان حياء نه ڪر. وڏي شيء گهرڻ ۾ ڪيٻاء نه، ننڍڙي شيء، حقير شيء، خسيس شيء گهرڻ ۾ به حياء نه ڪر. رستو ڏيون وڃين ٿو پيو، تنهنجي جتي جو پادر ٽٽي پوي، مون کان گهرڻ کان حياء نه ڪندو ڪر. ڪنو تنهنجو چڙهيو پيو آ، ڪني جو تنهنجو لوڻ کٽي ويو آ. ڪنو چلهه تي ٻڙڪي ٿو بيٺو، هينئر تنهنجو لوڻ کٽي ويو آ، لوڻ گهرڻ ۾ به حياء نه ڪر، مان رب کان لوڻ به گهر، ڏس ته توکي ڏيان ٿو يا نٿو ڏيان. ڪا وڏي شيء گهرڻ ۾ ڪيٻاء نه، ته دا هيڏي وڏي شيء گهرانس الائي ڏيندو الائي نه، مان رب سخي آهيان، اهڙو سخي آهيان جو ڏئي نه پچاريندو آهيان، وڏي شيء گهرين ننڍي شيء گهرين، جا شيء گهرندي مان رب عطا ڪرڻ ۾ دير نه ڪندو آهيان. منهنجا ٻانها توکون پڇا ڪن ته رب ڪٿي ٿو رهي، ڪٿي ڳوليونس، ڪيئن سڏيونس، ڪيئن سڻندو، ڪيئن التجا ڪيونس. او منهنجا محبوب انهن کي ٻڌاء، اني قريب، او منهنجا ٻانها مان رب توهان کي ڏاڍو ويجهڙو آهيان. مان رب توهان کان پري ناهيان، ساهان ويجهو سپرين، پرين نه آهي پري، جنهن ري يقين سري، ساعت هڪڙي ساهه جي. فاني قريب، او منهنجا ٻانها، مان رب توهان کي ڏاڍو ويجهڙو آهيان، اجيب دعوت الداع اذا دعان، جڏهن ڪو سڏيندڙ مون کي سڏيندو آ ته ان جا سڏ سڻندو به آهيان، قبول به ڪندو آهيان. سڏ ان جا، هاء هاء، اسين ٻانها آهيون. اسين ٻانها آهيون، هو اسان جو رب آ، خالق آ، مالڪ آ، رزاق آ، ٺيڪ آ نه؟ ڀلا جيڪڏهن ٻانهو پنهنجي مالڪ کان گهري ۽ مالڪ نه ڏئي ته پوء مالڪ ڇا جو آ؟ جي ڪونه سمجهي ڳالهه توهان؟ پوء مالڪ ڇا جو آ؟ پوء رزاق ڇا جو آ؟ پوء خالق ڇا جو آ؟ پوء ربوبيت ڇا جي آ؟ پوء الوهيت ڇا جي آ؟ اڙي ربوبيت جو منهنجا دوستو فيضان اهو ئي ته آهي، ٻانهو گهرندو وڃي رب عطا ڪندو وڃي. پر اڄ اسان جي اڄ اسان جي غفلت آ جو اسان پنهنجي رب جو در ڇڏي ڏنو آ، گهرڻ ڇڏي ڏنو آ، الله جي در تي آزي التجا ڪرڻ ڇڏي ڏني آ، تڏهن اسان هي ڏکن جا ڏينهن ٿا ڏسون پيا. او منهنجا پرين! اڄ وقت آ پنهنجي رب جي دربار تي سڏي ڏس، التجا ڪري ڏس، آزي نيزاري جي درد جي دانهن هڻي ڏس، خدا جو قسم! تنهنجي دانهن رب جي دربار ۾ ضرور ورنائجي ويندي. سيده رابعه بصريه جي گهر ۾ مهمان ڏهه ڄڻا اچي ويا. مهمان ڏهه ڄڻا اچي ويا آهن. الله الله! گهر ۾ صرف ٻن مانين جو اٽو رکيو آ. بي بي سانئڻ چيو ته هاڻي ڏهه ماڻهو ڪٿون کائيندا؟ اهي ٻئي مانيون پچائي خيرات ڪري پوء هٿڙا کڻي چئي ٿي منهنجا مولا او منهنجا رب ڪريم مهمان اڱڻ تي لٿا ويٺا آهن، ماني جو ٽيم به اچي ويو آ. اي منهنجا الله منهنجي گهر ۾ ته ڪونهي جو مهمانن کي کڻي کارايان. او منهنجا رب مون کي مهمانن جي اڳيان شرمسار نه ڪجانء. بي بي سائڻ اڃا دعا گهري دنگ ڪئي آ. بصري جي حاڪم جي ٻانهي مانيون به کڻي آئي، ٻوڙ به کڻي آئي. هي منهنجي سائڻ موڪليو آ ته بي بي رابعه کي ڏئي اچو. بي بي سائڻ اڃا مصلي تان اٿي ناهي ته ماني پهچي وئي هلي. ٻڌي ٿو يا ڪونه ٿو ٻڌي؟ تون چوندين سائين رابعه ته ولي الله هئي. الله جي ٻانهي هئي سائين اهي ته ولين جون ڳالهيون هن. اڙي دوستو مان پهرين حديث عرض ڪري چڪس ته جيڪڏهن ڪو نيڪوڪار صالح ٻانهو چوندو آ الله ته رب هڪڙو ڀيرو چوندو آ لبيڪ ٻانها مان حاضر آهيان ڇا کپئي؟ پر جيڪڏهن ڪو گدلو گنهگار ٻانهڙو سڏيندو آ الله. ڪار ولي ته بيشڪ ولي آهن، انهن جون دعائون مستجاب انهن جا. منهنجا دوستو هٿڙا رائگان نه هوندا آهن، پر يار رب جي رحمت جو واهه جو ڪرشمو آ جو گنهگارن کي به در تان خالي ڪونه موٽائيندو. بدڪار آ، ڪيڏو به گنهگار آ، ساري زندگي ان جي گناهن ۾ گذري چڪي آ. مشڪات المصابيح ۾ حديث ٿي اچي پئي ته هڪڙو گنهگار بدڪار ٻانهو جڏهن رب جي در تي موٽندو آ، استغفار پڙهندو آ، رب کي سڏيندو آ ته الله خوش ٿيندو آ. رب رب ڪريم خوش ٿيندو آ، ڪيترو خوش ٿيندو آ جو الله تعالي مثال ڏئي ڳالهه سمجهائي آ، جيئن ڪو ماڻهو جهنگل ۾ وڃي، اٺ هجيس، ان اٺ تي ماني به آ، پاڻي به آ، سفر جو سامان به آ، هاڻي سمهي پوي، ننڊ اچي وڃيس، اٺ به گم، سامان به گم، ٻڌايو ته ان ماڻهو کي ڏک ٿيندو يا نه؟ زندگي تو نااميد ٿي ويو. سواري به وئي، ماني به وئي، پاڻي به ويو، هاڻي موت سامهون ٿو نظر اچي پيو. بس موت جي انتظار ۾ زندگي کان مايوس ٿي سمهي پوي ٿو. وري اوچتو جو نهاري ته اٺ به بيٺو آ، سامان به موجود آ. ٻڌايو ته اهو ماڻهو خوش ٿيندو يا نه؟ خوش ٿيندو يا نه؟ خوشي ۾، فرط مسرت ۾ اچي چئي ٿو ته اي منهنجا الله! تون منهنجو ٻانهو آهين، مان تنهنجو رب آهيان. حالانڪ چوي ائين ٿو ته اي منهنجا الله! مان تنهنجو ٻانهو آهيان، تون منهنجو رب آهين. پر خوشيء ۾ هن جون وايون بتال ٿي ويون. خوشيء ۾ اچي چئي ٿو، منهنجا مولا! تون منهنجو ٻانهو آهين، مان تنهنجو رب آهيان. جيتري انهي ٻانهي کي خوشي ٿي آ، رب ٿو فرمائي ته انهي کان وڌيڪ مان رب خوش ٿيندو آهيان، جڏهن منهنجو گنهگار ٻانهڙو منهنجي در تي موٽي ايندو آهي. جڏهن منهنجو خطاڪار ٻانهو، بدڪار ٻانهو، مون رب جي دروازي تي موٽندو آ، مون رب جي رحمت جو درياء جوش ۾ اچي ويندو آ. اري بغداد جي شهر ۾ ڪو قتل ٿي ويو، خون ٿي ويو، پوليس 20 ماڻهن کي جهلي وڃي جيل ۾ وڌو، 19 ڄڻا بغداد جا رهواسي هجن، هڪڙو ويچارو بي گناهه مسافر پرديسي اهو به پوليس جي گرفت ۾ اچي ويو. شام ٿيندي وئي، هنن اڻويهن ڄڻن جا دوست آيا، يار آيا، سفارش ٿي، 19 ڄڻا آزاد ٿي ويا، باقي هڪڙو پرديسي، هڪڙو مسافر ان جيل خاني ۾ رهجي ويو آ. جيڏي مهل رات ٿي آ، اوڏي مهل منهن مٿي ڪري اکين ۾ لڙڪ آڻي چئي ٿو، اي منهنجا الله، اي منهنجا رب العالمين، هن پرديس ۾، هن مسافري ۾، تو کان سوا ٻيو ڪو مون کي سڃاڻڻ وارو ڪونهي، ڪو منهنجي ضمانت ڪرڻ وارو ڪونهي. اڄ منهنجا مولا، مان تو ڪريم رب کي پنهنجو ضامن ٿو بڻايان. اي منهنجا مولا، منهنجي ضمانت تون ڪر، مون کي هن جيل کان تون آزاد ڪر. اي منهنجا مولا، اي منهنجا رب ڪريم، مان رب توکي پنهنجو ضامن پسند ڪيو آ. هي روئي ٿو، التجا ٿو ڪري، رب کي سڏڙا ٿو ڪري. اوڏو بادشاهه هارون رشيد ستو پيو آ. آواز آيو، او هارون! وڃ تنهنجي جيل خاني جي اندر منهنجو بيگناهه ٻانهو جيل ۾ گرفتار آ. او هارون رشيد! مان رب ڪريم ان جو ضامن آهيان، ان کي هينئر جو هينئر جيل مان آزاد وڃي ڪر. بادشاهه اٿيو آ، سمجهين ڪو ولي هوندو، ڪو بزرگ هوندو، نوڪر کي نٿو اٿاري. پاڻ بادشاهه رات جي ويلي جيل خاني ۾ آيو آ، ڇا ڏسي ته خلق ستي پئي آ، رات جو بيگاهه وقت آ، پر هن مرد جا هٿڙا آسمان ڏي کڄا پيا آهن، اکين مان لڙڪ وهن ٿا پيا، منهنجا مولا تون نه مدد ڪندين ته ٻيو ڪير مدد ڪندو، اي منهنجا مولا تون نه ضمانت. عبادت قبول ڪندين ته منهنجو ٻيو ڪير آ؟ هي سڏڙا ٿو ڪري ته بادشاهه وڃي ٻانهن ۾ هٿ وڌس، ادا اٿي تنهنجو ضامن وڏي سرڪار پئجي وئي آ. سڏ ورنائجن ٿا يا نه؟ دانهن جو داد ٿئي ٿو يا نه؟ پر منهنجا پرين اها دل واري دانهن اسان کان وسري وئي آ. اها رڙ اسان کان وسري وئي آ. اهو ڳل تان ڳوڙهو ڳاڙڻ اسان کان وسري ويو آ. او منهنجا پرين اڄ ڳوڙهو ڳاڙڻ جي رات اٿئي. رب کي ريجهائڻ جي لاء سڏڙن ۽ سڏڪن جي رات آ. تبڪو او تباڪو. سرڪار فرمائن ٿا ته روئي دعا گهرو پر جي روئڻ ڏانهن نه ٿو اچيو ته روئڻ وارو مهانڊو کڻي بڻايو، روئڻ واري شبيهه بڻايو، انهي روئڻ واري صورت به رب کي ٻاجهه اچي ويندي آهي. چئو الله الله الله. الله الله. او منهنجا دوستو! الله تبارڪ و تعاليٰ جل شانه جي دروازي تي ٻانهو جا به دعا گهرندو آ رب رد نه ڪندو آ. توجه ڪجو ڪا به دعا ٻانهي جي رد نه ٿيندي آ. پوء انهي جي دعا جي اثرات ظاهر ٿيڻ جون ٽي صورتون هونديون آهن. گهڻيون صورتون؟ يا ته ٻانهي دعا گهري. جيڪو سوال ڪيائين، جيڪا التجا ڪيائين، ٿورن ئي ڏينهن ۾ يا ڏينهن اڌ ۾ يا مهيني ۾ اها ساڳي شيء ان کي هٿ اچي ويندي. جا شيء گهريائين اها شيء ان کي ملي ويندي. اها پهرين صورت. ٻيو، دعا ٻانهي گهري، اها دعا قبول ٿي وئي. ياد رکو دعا ڪا به رد نه ٿيندي آهي. جا به دعا گهري قبول ٿي وئي. پر الله جي حڪمت ۽ مصلحت مطابق اها شيء ٻانهي جي فائدي ۾ ناهي ته پوء رب ڇا ڪندو جو اها جڏهن فائدي ۾ ايندي پوء اها شيء انهي وقت ۾ ڏيندس. ڪڏهن ائين ٿيندو آهي جو ٻانهو هڪڙي دعا گهرندو آهي ان جو اثر سالن کان پوء ظاهر ٿيندو. مدتن گذرڻ کان پوء انهي ساڳي شيء انهي کي ملندي آ جيڪا ٻانهي گهري. ڪڏهن وري ائين ٿيندو آ جو جا شيء ٻانهي گهري اها ٻانهي جي فائدي ۾ ناهي، پوء رب ڪريم وري ڇا ڪندو آ جو انهي کان اڃا ڪا ڀلي ٻي شيء ڏئي ڇڏيندس. دعا رد نه ٿي، اها شيء نه ملي ته انهي جو عيوضو وري ڪا ٻي شيء ملي ويندس. ٻي صورت اها. ٽين صورت اها آهي، ٻانهي دعا گهري، رب وٽ قبول پئجي وئي، پر دنيا ۾ اها شيء ٻانهي جي نفعي ۾ ناهي. اسين ته چئون ٿا جيئن چئون تيئن ٿي پوي نه. سمجهو ٿا؟ اسان جي ٻانهن جي عادت اها آهي جو چونداسين جيئن اسان جي زبان مان نڪري ٿو ائين ٿي پوي. پر الله تعاليٰ حڪمت پاڻ رب بهتر ڄاڻي ٿو ته ٻانهي جي لاء ڪهڙي شيء فائدي واري آهي. عسيٰ ان تحبوا شيئا وهو شر لڪم ڪا شيء توهان کي وڻي ٿي، چئو ٿا ته هي ڪم هيئن ٿئي، پر اها شيء توهان جي لاء بڇڙي هجي ته؟ جا شيء توهان پسند ٿا ڪيو، اها شيء توهان جي لاء نقصانڪار هجي ته؟ جا شيء توهين نقصانڪار ٿا سمجهو، اها شيء توهان جي لاء فائدي واري هجي ته؟ پوء رب ڇا ڪندو آهي جو اها دعا ٻانهي جي کاتي ۾ جمع ڪري ڇڏيندو. جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ته انهي دعا جي عيوض انهي کي جنت جون ماڙيون ڏيندو، محل ڏيندو، حورون ڏيندو، قصورون ڏيندو، باغ ڏيندو، بنگلا ڏيندو. پوء ٻانهو چوندو ته مولا! مون ته هيتري عبادت ڪئي ئي ڪونه هئي، هي نعمتون مون کي ڪيئن مليون؟ رب فرمائيندو، ٻانها! فلاڻي وقت ۾ تو دعا گهري هئي نه؟ چوندو، ها سائين. ڀلا اها مشڪل تنهنجي ٽري هئي؟ چي، نه سائين، ان جو فائدو ته مون کي ظاهر نظر ڪونه آيو. رب فرمايو، ان دعا جي عيوض هي ماڙيون اٿئي، ان دعا جي عيوض هي بنگلا اٿئي، ان دعا جي عيوض توکي هي نعمتون اٿئي. پوء چوندو، اي منهنجا الله! هائو جي دنيا ۾ منهنجي هڪڙي دعا به قبول نه ڪرين ها ته هي مزا ماڻيان ها. سمجهو ٿا ڳالهه کي؟ پوء دعا نقصان ۾ ته ڪونه وڌو نه، فائدي ۾ وئي نه. او منهنجا دوستو! ڪڏهن ائين ٿيندو آ جو ٻانهو دعا گهرندي گهرندي التجا ڪندي ڪندي ٿڪجي پوندو آ ته يار گهري گهري بيٺو آهيان الله اڃا تائين ته قبول ئي نٿو ڪري. ٿڪجي نه پئو خدا کان گهرڻ ۾ جي اڻ ٿڪ ٿي وڃو، مڇڏو ٿي وڃو. منهنجا دوستو ائين گهرندا رهو جيئن توهان جي دادو جا پينو هن. توهان جي دادو جا پينو. هڪڙي دفعي مان آيس دادو بس اسٽاپ تي لٿس. عجيب اتفاق ٿيو بس اسٽاپ تي لٿس ته هڪڙو ڇوڪرو ننڍڙو هجي گداگر انهي مون کي اچي چيو ته ڪاڪا مون کي 5 روپيا ڏي. اوڏي مهل مون وٽ کليا پئسا ڪونه ها. مون چيو ٻچا مون وٽ کليا ڪونهن. چي نه سائين مون کي 5 روپيا ڏي ائين ڪونه ڇڏيندس. منهنجي پيرن ۾ چنبڙي پيو. منهنجي پيرن ۾ چنبڙي پيو. هاڻي سائين جيڪو خدا جو نالو وٺي گهري ٿو ان کي ڇڙٻ ڏيڻ به جائز ڪونهي. ان کي جهڻڪڻ به درست ناهي. واما السائل فلا تنهر سائل کي جهڻڪيو نه. مون ان کي پيار سان چيو ٻچڙا مون وٽ هينئر کليا ڪونهن. چي نه مان نه ڇڏيندوسانء. 5 روپيا ڏي پوء وڃ. ۽ مون کي وڃڻ جي جلدي به هجي. مان هلڻ لڳس ته ڇوڪرو منهنجي مون سان گڏ هلڻ لڳو. پوء هڪڙي دڪان تي بيٺس، 500 هيا يا 1000 هيو، کليو ڪرايم، هن کي 500 ڏنم، پوء اڳتي ويس. مون ان ڳالهه تي غور ڪيو ته هي الله تعاليٰ مون کي سبق ڏنو آهي. هي رب سبق سيکاريو آ ته پنهنجي مالڪ کان گهرو ته ائين گهرو جو خدا جي در تي التجا ڪندي چنبڙي پئو مولا در نه ڇڏيندوسانء. خيرات توکان وٺڻي آ پوء ڏسو ته منهنجو ڪريم ڪيئن ٿو ڪرم جا در کولي. چئو الله الله. الله منهنجا دوستو دعا جا ڪجهه شرط هوندا آهن جيڏي مهل دعا گهرو ٿا ته اوڏي مهل الله کي حاضر موجود سمجهو رب کي سمجهو ته منهنجي دعا رب ٻڌي ٿو هاڻ اسين دعا ويٺا ٿا گهرون ۽ دل وري بيٺي آ چاندني چونڪ تي. جي دعا هتي ٿا گهرون، هٿ هتي کڻيو بيٺا آهيون، دل اسان جي وئي ڪاڇي تي گهمڻ. پوء پٽ اها دعا ڪيئن قبول ٿيندي؟ بر زبان تو الله الله در دل تو گاء خر اي چنين تسبيح ڪه دارد اثر زبان تي الله الله دل ۾ گڏهن ۽ گهوڙن جون ڳالهيون؟ نه، جيڏي مهل دعا گهرو ته الله تعاليٰ کي حاضر موجود سمجهي يقين سان دعا گهرو جيڪو چوان ٿو رب ٻڌي ٿو ضرور قبول ڪندو. ٻيو دعا جو شرط اهو آ ته جيڏي مهل دعا گهرو ٿا ته دعا جي اڳيون به درود پڙهو دعا جي پويون به درود پڙهو. دعا جي اڳيون پويون ڇو ته پکي اڏامندو آ پرن تي جي هڪڙو پر هجيس ٻيو نه هجيس پکي اڏامندو. پکي تڏهن اڏامندو جڏهن ان کي ٻه. پر ملندا. منهنجا دوستو دعا جي لاء ٻه پر هن ته دعا جي اڳيون به درود هجي پويون به درود هجي اهي ٻه پر توهان جي دعا کي لڳي ويا اها دعا اڏامي خدا جي بارگاهه ۾ پهچي وئي. پٽ هڪڙو نقطو سمجهڻ جي قابل آ. جا به عبادت آ. سائين مولوي صاحب. جيڪا به عبادت آ، نماز آ، روزو، حج، زڪوات، خيرات، جا به عبادت رب جي مرضي وڻيس قبول ڪري وڻيس ته نه قبول ڪري رب جي مرضي آ نه جي رب جي مرضي آ پر دوستو هڪڙي عبادت اهڙي آ جيڪا ڪيئن به ڪيو پر قبول ضرور ٿيندي ٺڪرائبي نه رد نه ٿيندي اها عبادت اٿو درود. اها عبادت آ درود. وضو سان پڙهو، بي وضو پڙهو، دليون پڙهو، بي دليو پڙهو، حتيٰ ڪه رياڪاري جي لاء درود پڙهو ته به قبول آ. حالانڪه رياڪاري جي لاء جا به عبادت ڪئي وڃي رب وٽ قبول نه هوندي آ، پر درود پڙهو، ڪهڙي به نيت سان پڙهو، پر اهو درود رب وٽ ضرور قبول ٿيندو. اهو رب جو فيصلو ٿيل آ، اهو الله جو فيصلو ٿيل آ، درود ضرور قبول پوندو. ڀلا هاڻي ڏسو، توهين دعا ٿا گهرو، اڳيون به درود پڙهيو، پويون به درود پڙهيو، وچ ۾ آ توهان جي دعا. هاڻي دعا اها جيڪا توهان درود پڙهيو اهو توهان جي دعا جو حصو ٿيو. الله تعاليٰ توهان جي دعا جو اڳيون حصو به يقيناً قبول ڪري، پويون به قبول ڪري. ڇا رب جي رحمت چاهيندي ته اڳيون حصو به قبول، پويون حصو به قبول، وچين دعا قبول نه ٿو ڪري؟ جي توهان ڪونه سمجهي ڳالهه. جي. جن سمجهي سي هٿ مٿي کڻو. رب جي رحمت ائين چاهيندي ڇا ته توهان جي دعا جو اڳيون حصو به قبول، پويون حصو به قبول، وچيون حصو قبول ناهي؟ ائين ٿيندو؟ اڙي دعا جو کڄندي خدا جي در تي پهچندي ته دعا جي اڳيون حصو قبول ته پٺيون به قبول ته وچون به قبول ٿي ويندو. پوء درود اهڙي شيء آ جيڪا توهان جي اڀرين سڀرين دعائن کي به رب وٽون قبول ڪرائي ڇڏيندي. دعا جي قبوليت جو هي به شرط آ ته جيڏي مهل دعا گهرو ته اوڏي مهل اهي لفظ گهڻا چئو، يا ارحم الراحمين، يا ارحم الراحمين، يا ارحم الراحمين. حديث پاڪ ۾ ٿو اچي جيڪو ٻانهو ٽي ڀيرا چوي يا ارحم الراحمين الله تعالي فرمائيندو ٻانها هاڻ چئو ڇا کپئي ڏيانء، ڇا گهرجئي ٻڌاء، ٻانها چئو ڇا کپئي توکي عطا ڪيان. سمجهو ٿا ڳالهه کي؟ دعا جي قبوليت جو هي به شرط آ ته جيڏي مهل دعا گهرو ٿا اوڏي مهل الله جي دربار ۾ ميڙ کڻو، وسيلو وٺو، خدا جي اسماء الحسنيٰ جو وسيلو وٺو، يا الله تون رحمان آن، توکي رحمانيت جو واسطو، تنهنجي رحيميت جو واسطو، تنهنجي الوهيت جو واسطو، خدا کي خدا جي صفتن جا واسطا وجهو، پوء تڏهن خدا جي رحمت جوڀن تي اچي ويندي آ، جيڏي مهل ٻانهڙو دعا ۾ مديني واري سائين جو وسيلو وٺندو. جيڏي مهل ٻانهڙو دعا گهرندي گهرندي چوندو آ، مولا توکي واسطو اٿئي مٺي محمد ڪريم جو، مولا حسينڻ جي ناني جو واسطو اٿئي منهنجي هي التجا قبول ڪر. جيڏي مهل حبيبن جو وسيلو وٺندو آ، رب ڪريم فرمائيندو آ، ٻانها تو منهنجي محبوب جي ميڙ کنئي آ، هاڻ تنهنجي دعا کي ڪڏهن به رد ڪو نه ڪيو ويندو. او منهنجا دوستو! جي دعائن کي قبول ڪرائڻو آ ته منهنجي دلبر نبيء جو وسيلو وٺي، حضور جي ٻچڙن جو، اهل بيتن جو، اصحابن جو وسيلو وٺي، ولين مرشدن جو وسيلو وٺي، دعا گهرندا وڃو، هٿ منهن تي ڪونه ورائيندي اڳي تنهنجي دعا قبول ٿي ويندي هلي. او منهنجا مولا گناهه بخشايان، منهنجا مالڪ گناهه بخشايان، وٺي ميڙي محمد آئي آهيان. او منهنجا مولا گناهه بخشايان، وٺي ميڙي محمد آئي آهيان. حضور جو وسيلو وٺي دعا گهرندڙ کي رب ڪڏهن نااميد نه موٽائيندو آهي. او منهنجا دوستو، جيڏي مهل مشڪل پوي، حاجت پوي، ضرورت پوي، پوء ڇا ڪيو؟ حضرت عبدالله رضي الله تعالٰي عنه فرمايو ته مون کي ڪا مشڪل اچي وئي، ڏاڍو پريشان ٿيس، پوء انهي پريشاني ۾ ستس ته خواب ۾ مديني واري سائين جو ديدار نصيب ٿيو. رب شل اسان سڀني کي به اهو ديدار نصيب ڪري. مون عرض ڪيو سهڻا جهڙو آهيان تهڙو تنهنجو غلام تنهنجو امتي آهيان. حبيبا هن مشڪل ۾ مبتلا آهيان. سرڪار فرمايو ته او پيارا! آئون توکي ڏس ٿو ڏيان، تون به پنهنجو اهو عمل وڃي ڪر، پر جيڪو به مشڪل ۾ هجي، انهي کي به اهو ڏس ڏجانء، جيڪو ائين ڪندو، رب انهي جي دعا ضرور قبول ڪري ڇڏيندو. ڀلا اهو ڏس توهان کي ٻڌايان ها؟ سرڪار فرمايس ته او مشڪل وارا! جڏهن مشڪل توکي وڪوڙي وڃي، پوء ڇا ڪر جو رات جي وقت ۾ ٻه رڪعتون نفل نماز حاجت جو پڙهه. ٻه رڪعتون نفل نماز حاجت. ٻه رڪعتون پڙهي سلام ورائي، ها ٻه رڪعتون جيڏي مهل پڙهين ٿو سجدي ۾ وڃي ته هر سجدي ۾ سبحان ربي الاعليٰ ٽي ڀيرا چئي انهي کان پوء ائين چئو لا اله الا انت سبحانڪ اني ڪنت من الظالمين. 40 ڀيرا اها آيت ڪريمه پڙهه، هر سجدي جي اندر 40 40 ڀيرا اها آيت پڙهه، سلام ورائيندين ته مشڪل حل ٿي چڪي هوندي. جنهن کي پڪ نه هجي سو ڀلي وڃي تجربو ڪري. ها ٻه رڪعتون نماز نفل حاجت جو پڙهبو، پوء هر سجدي ۾. 40 ڀيرا سبحان ربي الاعليٰ کان پوء 40 ڀيرا ڇا پڙهبو؟ لا اله الا انت سبحانڪ اني ڪنت من الظالمين. سرڪار ٿا فرمائن ته هر نبي پنهنجي امت ۾ تحفي طور ڪا نه ڪا دعا ڇڏي ويندو هو. اي منهنجا امتيو! مان به توهان کي هڪڙو تحفو ڏيون ٿو وڃان. مشڪل هجيو، قرض هجيو، درد هجيو، بيماري هجيو، توهان اها دعا گهڻي پڙهو، اميد آ توهان جي مشڪل حل ٿي ويندي. پوء اها دعا ٻڌايانو ياد ڪندؤ؟ ها. يا دائما لم يزل يا الٰهي و الٰه آبائي يا حي يا قيوم. چئو يا الٰهي و الٰه آبائي. شروع هن کان ٿي ٿئي. يا دائما لم يزل يا الٰهي و الٰه آبائي يا حي يا قيوم. اها دعا ڪثرت سان پڙهو رب توهان جون مشڪلاتون حل ڪري ڇڏيندو. حضرت عثمان بن حنيف روايت ٿو ڪري ترمذي ۾، نسائي ۾، ابن ماجه ۾ حديث موجود آ، حضور جي دربار لڳي پئي آ، سرڪار ويٺا آهن، هڪڙو انڌڙو ماڻهو ٻنهي اکين کان معذور آ، حضور عليه الصلوة والسلام جي خدمت ۾ آيو آ، عرض ٿو ڪري يا رسول الله مان تنهنجو صحابي وري انڌو هجان، او منهنجا دلبر هٿڙا کڻ ته مون کي رب روشني نور ڏي. حضور فرمايس ته جيڪڏهن تون صبر ڪرين ته توکي جنت ملندي. جيڪڏهن صبر ڪرين، اهي اکيون ويون، انهي تي صبر ڪرين ته. چيائين سائين تون جنت جو مالڪ ويٺو آن، او سهڻا جيڪڏهن اکيون به ڏين، جنت به ڏين ته تنهنجي اڳيون دير ڪهڙي آ؟ ها سهڻا اکيون به ڏين، جنت به ڏين ته دير ڪهڙي آ؟ پوء سائين فرمايو ته ڀلا اچ توکي اهڙي دعا ٿو سيکاريان، اها دعا گهرندين ته رب تنهنجي مشڪل حل ڪري ڇڏيندو. چي قبلا ٻڌايو. سرڪار فرمايس ته وڃ وضو ڪر، سهڻي طرح سان وضو ڪري پوء ٻه رڪعتون نماز نفل پڙهه، نفل پڙهي پوء هيء دعا گهر. اللهم اني اسألک و اتوجه اليک بنبيک محمد صلي الله عليه وسلم نبي الرحمت يا محمد اني اتوجه بک الي ربي لتقضي لي حاجتي اللهم فشفعني فيه پوء اها دعا گهر ته الله تعالي تنهنجون اکيون روشن بڻائي ڇڏيندو. حضرت عثمان بن حنيف ٿو فرمائي ته اسين اڃا ويٺا هياسين، هي انڌڙو ويو آ وڃي دعا گهري موٽيو آ ته ٻئي اکيون ان جون روشن ٿي چڪيون هيون. ان دعا ۾ لفظ ڪهڙا آهن؟ يا محمد اني اتوجه بک. اڄ چوندا آهن يا رسول الله چوڻ شرڪ آ، حضور کي سڏڻ، دعا ۾ حضور کان مدد وٺڻ شرڪ سڏيندا آهن، پر ڏسو ڏسو مديني وارا سائين خود ٿا دعا سيکارين ته او منهنجا امتي مشڪل ۾ هيء دعا گهر يا محمد اني اتوجه بک او منهنجا سهڻا محمد ڪريم مان تو ڏي متوجه ٿيو آهيان هي منهنجي مشڪل حل ڪرائي ڏي. اصحابي ويو، دعا گهريائين ته اکيون روشن ٿي ويون هليون. حضور جي وسيلي سان دعا گهري وڃي ته اهو به شرڪ ناهي. پوء اسين تڏهن چوندا آهيون، عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله، عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله، ڪري سودو ڪسي ڪچ جو وهايم يا رسول الله. او وئي جواني ۽ پيري ته به لڄ ڪانه ڪا پئي، واري وک کي اڃا اڳتي وڌايم يا رسول الله. عمر ساري گناهن ۾ گنوايم يا رسول الله. او مٺا اڄوڪي رات آزي ۽ التجا جي رات آ، اڄ رب جي دربار تي حضور جو وسيلو وٺي دعا گهرڻ جي رات آ. او منهنجا پرين، اڄ اسين سڀ انهي جي لاء گڏ ٿيا آهيون ته سڀ ميڙ ڪري پنهنجي پنهل کي پرچائڻ جي لاء مٿڙا ڪيون اگهاڙا، آزي ۽ التجا جي آهون ۽ دانهون ڪيون. اميد آ هن مجلس مان اٿڻ کان اڳ ۾ ضرور گناهن جون معافيون ملي وينديون. منهنجا دوستو، منهنجا مٺا مرشد ڪريم سهڻا فضل آبادي رهبر فرمائيندا ها ته اي فقيرو جڏهن دعا گهرو ٿا، دعا گهرندي جيڪڏهن توهان جي اکين ۾ ڳوڙها اچي وڃن ته پڪ سمجهو اها دعا توهان جي قبول ٿي وئي هلي. او منهنجا مٺڙا ڀاء، اڄ روئڻ جي رات آ، اڄ رب کي پرچائڻ جي رات آ. حديث پاڪ ۾ ايندو آ، جيڏي مهل ٻانهو روئندو آ، ان جي اک مان ڳوڙهو وهندو آ، ان جي ڳلن تي ڳوڙهو رسندو آ. رب فرمائيندو آ، انهي ٻانهي جي مٿان مون جهنم جي باهه کي حرام ڪري ڇڏيو، جنهن ٻانهي جا لڙڪ اڄ ان جي ڳلن کي پسائي رهيا آهن. حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا ته جتي اهو ڳوڙهو لڳندو آ اتي جهنم جون باهيون معاف ٿي وينديون آهن. هڪڙي ولي سڳوري جي گهر واري وفات ڪري وئي، ڏسي پيو ته ان جو منهن چوڏهين جي چنڊ وانگر چمڪي رهيو آ. زال کي چيائين ته فلاڻي! تون ته ايتري سهڻي ڪونه هئينء، ايترو تنهنجو روشن چمڪدار چهرو ته ڪونه هيو، پوء هي ڇا جي ڪري تنهنجو اڄ چهرو چمڪي رهيو آ؟ پوء اها گهر واري پئي چوي ته سائين هڪڙي رات مصلي تي تون ويٺي تهجد پڙهي دعا پئي گهريئي، دعا گهرندي گهرندي تنهنجي اکين مان ڳوڙها اچي ويا هيا، اهي ڳوڙها مون ڇا ڪيو جو پنهنجي هٿن سان اهي ڳوڙها اگهي پنهنجي منهن تي مليا هيم، انهي تنهنجي ڳوڙهن جي برڪت سان اڄ رب منهنجي منهن کي چوڏهين جي چنڊ وانگر چمڪائي ڇڏيو آهي. منهنجا دوستو! پر دل جي خلوص سان، محبت سان التجا آزي اهڙي ڪر جو تنهنجي درد واري دانهن خدا جي عرش تائين پهچي وڃي. منهنجا دوستو! انشاء الله صلوة التسبيح جي نماز ٿيندي، انهي کان بعد ۾ اجتماعي دعا ٿيندي، انهي ۾ هر فقير هر فقير پنهنجي ڌن ۾ هجي، هڪ ٻئي جو پاسي واري جو خيال نه هجي. ها خدا جي دربار ڏي متوجه ٿي اڄ رب جي دربار ڏي پنهنجي دل جان سان درد جي دانهن هڻندي انشاء الله رحمت جون خيرات جون جهوليون ڀرجي ملن. منهنجا دوستو ته ههڙا وقت، ههڙا ٽيم، ههڙا موقعا ڀاڳن تي ملندا آهن.